Alors, pour clôturer cette leçon, اختارت لكم هنا واحد l'application qui est très importante. Donc, on souhaite déposer de l'étain. On souhaite déposer يعني بغينا نوضعو بغينا l'étain قصدير l'étain بغينا يتوضع لنا على واحد الالكترود. يعني بغينا حنا نصنعو l'étain بغيناه. Donc, sur une électrode de platine. يعني حنا بغينا نوضعو l'étain القصدير على une électrode de platine. بغينا ينتج en utilisant une électrode de cuivre et une solution électrolytique de chlorure d'étain. Voilà, SN2+, plus 2Cl-. Dessiner le schéma de l'électrolyse, écrire les équations des réactions aux électrodes, يعني possibles, les équations possibles, les équations possibles des réactions aux électrodes, et écrire l'équation de la réaction de cette électrolyse, sachant qu'on observe une dégradation au niveau de l'électrode de cuivre. يعني غنكتبوا دابا la réaction اللي كتحدث بالفعل sachant que l'électrode de cuivre كتديغرادا يعني كتنقص كتكال. Donc نبداو la question numéro 1. Dessiner le schéma. Alors c'est pas facile باش نجي نديسيني le schéma هكاك. راه هنا قالوا لنا on souhaite déposer de l'étain. Le dépôt, le dépôt d'un métal se fait au niveau de la cathode. Attention, le dépôt se fait au niveau de la cathode. علاش لأن تما كيوقع لنا réduction cathodique, يعني un gain d'électrons. Donc le dépôt se fait au niveau de la cathode, d'où l'électrode de platine sert de cathode. دابا عرفت لا كاثود ديالي دونك نقدر ندير سميتو. Donc, il a l'électrode de platine et une électrode de NHAS et une solution de SN2+, AQ plus 2Cl-, AQ. Donc, il a cathode, les électrons qui jouent là. Donc, le courant qui est là. Voilà. Hadawa le plus, hadawa le moins. Tout simplement. Donc d'abord, on a كلشي واضح. Deuxième question. إلا قلبت les bornes يعني راه غلط ما عارف يعني ما فاهمش. Écrire les équations des réactions aux électrodes. يعني possible, les équations possibles. Voilà. Les équations possibles, on a au niveau de la cathode réduction des espèces chimiques présents dans la solution, dans le système, ماشي la solution, dans le système. يعني les électrodes ماشي dans la solution, dans le système. Alors réduction, قلنا réduction لما كتحدث هادو هما لي كوب اللي عطاونا oxide. La réduction لما كتحدث la réduction toujours مرتبطة l'oxydant كنقولوا oxydant réducteur. La réduction دائما هذا هو اللي كيتريدوا. لا l'oxydant هو اللي كيتريدوا. ردوا البال لأن هو اللي كيكتسب لي زيليكترون. دونك نشوفوا هنايا واش هاد O2 يقدر يعني يتريدوا، يعني يقدر يكتسب الكترون. اصلا ما عنديش O2. حنا قلنا هنايا لي زيسبيس بريزون
avec SN, les espèces des espèces présents dans le système. واش هنا O2 il est présent dans le système. Non, donc ما توقعش هذا لو كوبل هذا ما خدامش، ما غاديش يشارك دابا في هذه الحاله في لا ريدكسيون. نحاولوا نشوفوا هنايا H2O ليكيد، واش هذا يقدر يتريدوا؟ وي يقدر يتريدوا، علاش؟ لان سي اون سوليسيون اكوز فيها الماء. وي دونك H2O liquide et H2 gaz. Donc هذا اللي كاين، يعني هذا غادي يشد دي زيليكترون H2O بلس دي زيليكترون غيعطيني شنو؟ دونك مادام عندي هنا زيليكترون خصو يكون عندنا هنايا HO موان، شنو غيعطيني؟ غيعطيني H2، يعني غيعطيني H2 بلس HO موان. دونك نحاولوا نشوفوا هنا شحال غادي نزيدو. دونك قلنا وي، دونك 2 HO موان 2 هنا O وي، هنا 3 دونك ما يمكنش، هنا 3 دونك إلا درنا هنايا جوج وهنايا جوج وهنايا جوج غتجي هي هاديك. وي هادي بوغ هاد لو كوبل هذا. دونك 4 et 2 électrons 2 et 2 O et 2 O. Donc c'est exact. هي نحاولوا نشوفوا دابا سي دو بلس واش يقدر يعني يتريدو. ما عنديش سي دو بلس، دونك ما يمكنلوش يتريدو. هذا ما يمكنلوش يتريدو لان اصلا ما عنديش، il n'est pas présent dans le système. SN de plus واش يقدر يتريدو؟ نشوفوا واش عندنا. وي عندي SN de plus، دونك عندنا SN de plus a que SN solide، يعني SN de plus a que plus 2 électrons يقدر يعطيني SN solide. Très bien. واش SN2 يقدر يتريدو؟ ما عندنيش، il n'est pas présent dans la solution، donc ما يمكنش. Donc au niveau de l'anode, toujours oxydation des espèces en présence ou la présence des espèces اللي كاينين اللي اصلا عندنا. نحاولوا نشوفوا دابا هادي واش تقدر تريدوها. هاد شكون اللي كيتريدوها؟ يا ربي شكون اللي كيتوكسيدا؟ سي لو ريدكتور. قلنا اوكس غيد، هاد لو ريدكتور هو اللي كيتوكسيدا، هو اللي كتحدث ليه اوكسيداسيون. دونك H2O ممكن لينا عندي الماء H2O، دونك غيعطينا شنو؟ غيعطينا شنو؟ غيعطينا O2 بلس دي زيليكترون. هادشي اللي كنعرف، راه ما حفظت حتى شي حاجه حتى انا بحالي بحال. دونك مادام عندنا دي زيليكترون، دونك خصني نزيد هنا H بلس، فوالا. ونحاول نشوف، دونك هنا تكون عندي 2 O، دونك 4 H بلس 4 الكترون. هادي بالنسبه لهاد سميتو O2 H2O. دونك نشوفو H2O، هذا H2 اصلا ما عنديش H2، دونك ما غاديش يتوكسيد. سي واش عندي سي طبعا عندي سي كوم الكترود، دونك سي دو بلس ا كو سي سوليد. الالكترود ما تنساوش انه يقدر حتى هو يتفاعل، دونك سي سوليد يقدر يعطينا سي دو بلس ا كو بلس 2 الكترون. نشوفوا دابا هاد اس ان دو بلس اس ان، واش انا عندي اس ان؟ ما عنديش. اس ان هو اللي بغيتو انا ديبوزا، دونك هذا ما يمكنش، هذا لو كوبل هذا ما يمكنش يتفاعل في يعني هاد اس ان ما يمكنلوش يتوكسيدا. نشوفوا هذا واش عندي سي ال موان. وي عندي سي ال موان، دونك سي ال 2 غاز سي ال موان ا كو سي ال موان يقدر حتى هو يتفاعل، دونك يعطينا 2 سي ال موان ا كو يقدر يعطينا سي ال 2 غاز بلس 2 زيليكترون. Voilà, هادو les équations possibles, les demi-équations possibles pour cette étude. Donc, troisièmement,
كيقول لنا écrire l'équation de la réaction de cette électrolyse, sachant qu'on observe une dégradation au niveau de l'électrode de cuivre. يعني l'électrode de cuivre كيتنقص. إلا كان كيتنقص يعني ليكواسيون اللي كاينه هي هذه، مادام غتنقص يعني شكون اللي غادي يتأكسيدا؟ هو الالكترود دو كويفر. هذا الالكترود دو كويفر هو اللي غيتأكسيدا. وشكون اللي غيحدث هنا؟ بغينا حنا نديبوزيو ليتان، دونك ليتان ها هو كيديبوزا لنا، ها هو هذه هي او نيفو ديال لا كاتود وهذه او نيفو دو لانود. دونك puisque l'électrode de Cu se dégrade, donc l'équation qui se produit au niveau de la note C, il y a Cu solide, cathéna, Cu2 plus 2 électrons. Okay. Et puisqu'on dépose l'étain, donc au niveau de la cathode, on a Sn2 plus Aq plus 2 électrons cathéna Sn solide. Donc l'équation finale, c'est Cu plus Sn de plus qui donne Cu de plus Sn solide. يعني كنتمنى تكونوا استوعبتوا معايا شويه هاد لابليكاسيون هادي كي تري امبورطونت في هاد لو نيفو هذا وفي هاد لو نيفو هذا ديال لي زيكواسيون بوسيبل. كنتمنى لكم التوفيق.